عندنا سيد عقيل لعب بيهم جولة، سوريا فكوا اسرها وجابوا الهلهولة. قائدنا سيد عقيل لعب بيهم جولة، سوريا فكوا اسرها وجابوا الهلهولة. طبوا حلب واهل الغيرة واهل مليحة كل الديرة، طبوا حلب اهل الغيرة واهل مليحة كل الديرة، وجابوها غوطة الشرقية، جابوها غوطة الشرقية، وجابوها غوطة الشرقية. سيد عقيل الموسوي واكسي حقهم، ضيع دربهم دقيت صدرك يا شهم تحرسه بالشام. قلت له خدام لا داعش يطب سوريا ويوصل القبريج، محروس خدريج واك اسد لا ما يريد، واقف جبل داعش يريد، واك اسد واقف جبل داعش ريد. كل احنا خدام الزينة، كل احنا خدام الزينة، كل احنا خدام الزينة. سمينا باسمك يا علي واسرع من الصوت، واليوصل يموت واسحقنا داعش والكفر جبهة النصرة، بيدينا عمره يا جيش يا حر انقضت عطوتنا وياك والموت حياك. زود النشامة خلوا علامة، قائدنا منصور رد بسلامة. زود النشامة الكرامة، قائدنا منصور رد بسلامة، وحررها أسد الله الغالب، وحررها أسد الله الغالب. علوها رايات النصر واكو فخرك، نبقى لنصرك جبهة النصر وداعش وجيش الحر اعدام، والكفر ما دام. واك اسد لا ما يريد، واقف جبل داعش يريد، واك اسد لا ما يريد، واقف جبل داعش يريد. كل احنا خدام الزينة، كل احنا خدام الزينة، كل احنا خدام الزينة. الهندسة الصوتية والتوزيع سيد محمد الموسى، أداء وألحان المنشد حسين الركابي. يهدى هذا العمل إلى القائد السيد عقيل الموسوي. تم التسجيل في شركة صوت البصرة. إهداء هذا العمل من أهالي العراق محافظة البصرة عشيرة آل زياد إلى السيد عقيل الموسوي.